بسم اللہ الرحمن الرحیم۔ گانگا نگر ایسے۔ اڄ مرزا حبیب صاحب، میر اسلم ایاز صاحب، ٻئے سارے دوستاں نال ذکر خیر تھیندا رہ ڳئے سئیں ڄام ایم ڈی گانگا سئیں دا۔ تے سنگتیاں آکھیے جو بھئی سئیں کول ملدے پئے سے۔ تے خاص طور تے مرزا حبیب سئیں، میر اسلم ایاز سئیں اور ساݙے ابھردے ہوئے سنگر، سوہݨے سنگر سئیں جنید سئیں، فرحان دھریجہ سئیں۔ تے اساݙی خوش قسمتی ہے، ایں دوران اساں ڳالھیں ٻیٹھے کریندے ہاسے تے سئیں رفیق ساحل سئیں تشریف گھن آئے۔ تے اساݙے کچاری دے گھوٹ، میزبان، اساݙا فخر، اساݙا ماݨ سئیں ڄام ایم ڈی گانگا سئیں آپ موجود ہن اور ݙیکھ تے دل خوش تھیندا پئے کہ ماشاءاللہ تیزی نال تجربہ شیئر تھیندا پئے۔ اور گانگا صاحب دے صاحبزادے سئیں محمد یوسف گانگا سئیں آپ ساݙے درمیان موجود ہن۔ تو میں ݙسݨ چاہنداں جو گانگا صاحب دی کتاب ماشاءاللہ ذرا سوچیے ول حال حقیقت، تے ایں توں پہلے جیڑھا عشاق، خاص طور تے انہاں وچ نعتیہ کلام بھی ہے تے ݙوجھا بھی۔ تے ہݨ نویں کتاب جیڑھی ہے کالمیں دے اتے مشتمل، او بھی اتنی ہی ضخامت نال، او ہے روشن چراغ۔ تاں جی ہاں، روشن چراغ واسطے سئیں رفیق ساحل سئیں ہک نظم لکھدے ہن۔ تاں میں رفیق ساحل سئیں کوں درخواست کریساں جو او نظم ضرور ساکوں سݨیسن۔ سب توں پہلے تاں میں سئیں ڄام ایم ڈی گانگا سئیں واسطے دعا ہی کرینداں کہ اللہ تعالیٰ انہاں کوں خضر چولا ݙیوے۔ آمین۔ یا ظہور دھریجہ سئیں نوں، اے ضرور معذرت ݙیساں جو کیونکہ اے لکھاری ہن، اے تاں تحریر لکھ سڳدن۔ اساں چھوٹے موٹے شاعر سے، اساں جو بھی منظوم لکھدے سے، تے میں تبصرہ لکھے جو ڄام صاحب دے اتے پیش کرنا۔ میں لکھے جو عظیم ہستی دے کن لکھیجے تے کیا لکھیجے؟ واہ واہ، واہ واہ۔ عظیم ہستی دے کن لکھیجے تے کیا لکھیجے؟ کیا ایجھے اݨ مل لکھاری دا مرتبہ لکھیجے؟ واہ واہ، واہ واہ۔ عظیم ہستی دے کن لکھیجے تے کیا لکھیجے؟ کیا ایجھے اݨ مل لکھاری دا مرتبہ لکھیجے؟ سرائیکی دھرتی دا اے سپوت اے، ادب نواز اے۔ واہ واہ۔ سرائیکی دھرتی دا اے سپوت اے، ادب نواز اے۔ ایں مٹھڑی ٻولی دے رہنما تے اساکوں ناز اے۔ واہ واہ۔ ایں مٹھڑی ٻولی دے رہنما تے اساکوں ناز اے۔ اے شاعر، کالم نگار تے دانشور ہے وکھرا۔ واہ واہ۔ اے شاعر، کالم نگار تے دانشور ہے وکھرا۔ لکھاری طبقے دے نظریں وچ معتبر ہے وکھرا۔ واہ واہ، واہ۔ لکھاری طبقے دے نظریں وچ معتبر ہے وکھرا۔ لکھیندے ویلے ہے سچ لکھیندا، اے چکدا کینی۔ واہ واہ۔ لکھیندے ویلے ہے سچ لکھیندا، اے چکدا کینی۔ اے کہیں وی فرعون اڳوں وکدا تے جھکدا کینی۔ اے کہیں وی فرعون اڳوں وکدا تے جھکدا کینی۔ کتابیں ایندے کوں پڑھدے ہوئے دل دماغ ہلدے۔ کتابیں ایندے کوں پڑھدے ہوئے دل دماغ ہلدے۔ واہ واہ۔ قلم ایندا سچ لکھیندے ہوئے نہ کتھئیں وی بھلدے۔ قلم ایندا سچ لکھیندے ہوئے نہ کتھئیں وی بھلدے۔ واہ واہ۔ ٻولی دی خدمت دا حق ادا کر تے امر تھی ڳئے۔ واہ واہ۔ ٻولی دی خدمت دا حق ادا کر تے امر تھی ڳئے۔ اے دھرتی ڄایاں دے نال وفا کر تے امر تھی ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ ایں کئی کتاباں وسیب اپݨے کوں دان کیتن۔ واہ واہ۔ ایں کئی کتاباں وسیب اپݨے کوں دان کیتن۔ تاریخ لکھدی پئی اے جو محنتاں جوان کیتن۔ واہ واہ، واہ۔ ایں کئی کتاباں وسیب اپݨے کوں دان کیتن۔ تاریخ لکھدی پئی اے جو محنتاں جوان کیتن۔ کتاباں پڑھ ݙیکھ ذرا سوچیے تے حال حقیقت۔ کتاباں پڑھ ݙیکھ ذرا سوچیے تے حال حقیقت۔ جیڑھے کالم وی لکھے ہن پئی ہے ڳالھ حقیقت۔ واہ واہ۔ کتاباں پڑھ ݙیکھ ذرا سوچیے تے حال حقیقت۔ جیڑھے کالم وی لکھے ہن پئی ہے ڳالھ حقیقت۔ واہ واہ۔ عشاق تے سک عربی دی ہے کتاب ایندی۔ سبحان اللہ۔ عشاق تے سک عربی دی ہے پئی کتاب ایندی۔ سرائیکی تے انگریزی ہے پئی جناب ایندی۔ واہ واہ۔ تاریخ ایندا ناں، تاریخ ایندا ناں سنہری لفظ اچ لکھیندی پئی اے۔ واہ واہ۔ تاریخ ایندا ناں سنہری لفظ اچ لکھیندی پئی اے۔ قلم ایندی ستے نینگراں کوں جڳیندی پئی اے۔ واہ واہ واہ۔ تاریخ ایندا ناں سنہری لفظ اچ لکھیندی پئی اے۔ ہاں، تاں قلم ایندی ستے نینگراں کوں جڳیندی پئی اے۔ اے اپݨی ٻولی تے اپݨی دھرتی دی خیر منگدے۔ سبحان اللہ۔ اے اپݨی ٻولی تے اپݨی دھرتی دی خیر منگدے۔ اے سچ اکھیندے، اساݙی دھرتی کیوں غیر منگدے؟ واہ، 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 واہ۔ اے اپݨی ٻولی تے اپݨی دھرتی دی خیر منگدے۔ اے سچ اکھیندے، اساݙی دھرتی کیوں غیر منگدے؟ اے دانشور، شاعر، ادیب، فنکاراں تے وکئو اے۔ ہاں۔ اے دانشور، شاعر، ادیباں، فنکاراں تے وکئو اے۔ ماء ٻولی، ماء دھرتی دے اے حبداراں تے وکئو اے۔ کساناں مزدوراں کیتے، کساناں مزدور کیتے ہر دم لکھیندا رہ ڳئے۔ ہاں۔ کساناں مزدور کیتے ہر دم لکھیندا رہندے، کسانیں دی ڳالھ ہر فورم تے کریندا رہندے۔ سرائیکی صوبے دے کاز کوں زندہ کیتی رکھیس۔ واہ واہ۔ سرائیکی صوبے دے کاز کوں زندہ کیتی رکھیس۔ سرائیکی تحریکی لوکاں دے دل کوں جیتی رکھیس۔ واہ واہ۔ اداس لوکیں دی رت بدلسے، او ݙینہہ وی اوسن۔ آہا۔ اداس لوکیں دی رت بدلسے، او ݙینہہ وی اوسن۔ اساݙیاں نسلاں ایں ایم ڈی گانگے دے گیت ڳئوسن۔ اداس لوکیں دی رت بدلسے، او ݙینہہ وی اوسن۔ ہاں۔ اساݙیاں نسلاں ایں ایم ڈی گانگے دے گیت ڳئوسن۔ ہاں۔ ہن ایم ڈی گانگے کوں میݙے لکھ لکھ سلام ساحل۔ واہ واہ۔ ہن ایم ڈی گانگے کوں میݙے لکھ لکھ سلام ساحل۔ میݙی کیا طاقت میں لکھاں ایں تے کلام ساحل۔ واہ واہ واہ۔ میݙی کیا طاقت میں لکھاں ایں تے کلام ساحل۔ کیا بات۔ واہ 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 واہ۔ بہت خوب ساحل صاحب، بہت خوب۔ کمال، کمال، کمال۔